السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں، اے ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن عبادة بن الصامت رضی اللہ تعالی عنہ۔ عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ روایت کا، عن النبی صلی اللہ علیہ وسلم، چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم، کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من تعاری من اللیل، ہر مردمے کہ پاد ات شپا، شپا چہ وابا پاد ات، فقال، گڑا گوشتی، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ الحمد للہ، سبحان اللہ، ولا الہ الا اللہ، واللہ اکبر، ولا حول ولا قوة الا باللہ۔ اے ذکر ونتا، ثم قال، پدا گوشتی، اللہم اغفر لی، اے اللہ من ببخش، اللہم اغفر لی، اے اللہ من ببخش۔ او دعا، یا کہ آئی دعا لوٹت، اے ذکراں چہ بعد، استجیب لہ، گڑا آئی دعا قبول بیت۔ فإن توضأ، اگر چہ ذکراں چہ بعد آئی دزماز گیت، وصلی، نماز ونت، قبلت صلاتہ، آئی نماز قبول کنگ بیت۔ اے یک زبردستیں حدیثے۔ ایشی توکا عام ذکریں کہ ہر مردمے اے ذکرا کت کن اور ارزانیں ذکرا، ایشا مردم بوانی ذکر بکن، بلائیں فائدہ گپے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر مردمے کہ چہ وابا پاد ات، واب پاد آیگا چہ بعد اے سئیں چاریں ذکر کتاں۔ آ ذکر آسان ء، ہر مسلمان ما شما زانیں، خاص کر مئے پیریں مردم اور ہما مردم کہ عربی وانگ نہ زاناں، آ گوشاں ما واجہ دگہ ذکر نہ زانیں، ما عربی وانگ نہ زانیں۔ اے آسانیں لفظاں شہ ہر کس زان، ہر کس ونتش کن۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ دومی الحمدللہ، سبحان اللہ، ولا الہ الا اللہ، واللہ اکبر، ولا حول ولا قوة الا باللہ۔ ارزانا، ایشان وابا چہ پاد کے، ایشان بوانیت۔ اور اے ذکراں چہ وانگا چہ بعد بگوشتی، اللہم اغفر لی، اللہ من ببخش، یا کہ دگہ دعائے لوٹتی، آئی دعا اللہ تعالی قبول کا۔ اگر دزماز گی اور دزماز گرگا چہ بعد پدا نماز وانی، دو رکعت وانی، چار وانی، ہشت وانی، ہپت وانی، یعنی چہ گوشنتی، ہرچی وانی، تو آئی دعا اللہ تبارک و تعالی قبول کن۔ ہپت زبان چہ درات، ہشت وانی، شش وانی، چار وانی، تو اللہ تبارک و تعالی آئی نمازاں قبول کن۔ تو ما شما نزانیں مئے شمئے عبادت قبول باں یا نہ باں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما نزاناں، منی اگر دو رکعت قبول بہ بی، من باز خوش باں، بلے ما نزاناں کہ مئے عبادت قبول بہ نہ باں۔ بلے اے حدیثا گارنٹی داتا ہر مردمے کہ اے ذکرا بوانیت یا دعا بلوٹیت یا دزماز بگی اور اللہ تبارک و تعالی آئی نماز بوانی، اللہ تبارک و تعالی آئی نمازا قبول کن۔ اور اے حدیثا چہ آ مردمانی ہم رد بی کہ مردم گوشاں واجہ پلانی کرا برو ذکر بزیر، پیرانی کرا برو ذکر بزیر، واجہانی کرا برو ذکر بزیر، انا۔ ذکر اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثاں چہ ثابت ء، اور ما اے حدیثاں بوانیں، یاد بکنیں، عمل بکنیں، اللہ تبارک و تعالی ما شمئے نیکیاں قبول بکن۔ آمین یا رب العالمین۔